دئییر کی، قورخوروق پهلوی گله. کاشکی پهلوی گله. کاشکی پهلوی گله کی، دلار دوباره 7 تومن اولا. منیم اوندان داها یاخشی اؤنریم وار سیزه. قاجار زامانی دلار 10 شای ایدی. 10 شای اولور تومنین اوندا بیری. ایندی 10 شای یاخچیدیر یا 7 تومن؟ هله بوندان یاخچی اؤنریم ده وار. او زامانلار کی، اینسان مئشه‌لرده یاشایاردی، کؤیولرده یاشایاردی، ماغارالارین ایچینده یاشایاردی، هر شئی پولسوز ایدی. مثلا، چیخاردیلار اووچولوغا، گئدردیلر، بیر شئی اوولایاردیلار. دئیک کی، بیر دنه سورو کئچیر، اینک سوروسو، بیر دنه اینک اوولاییب گتیریب، اونو پولسوز یئیردیلر. گئری دؤنک ائله مئشه زامانینا. کؤیولرده یاشایاق، ماغارالارین ایچینه گیرک. گؤرورسونوز، بونون آدی پوپولیستی فیکیرلردیر. یعنی سیزه خیال ساتیرلار. یادینیزا سالین، جنگ‌های ایران و روس، اوندان قاباق بابک خرمدین، اوندان قاباق آتروپاتکان، سردار هخامنش کی، اسکندرین قاباغیندا دایاندی. بو اینسان گلیر سیزه خیال ساتیر کی، پهلوی زامانیندا دلار 7 ایمیش و پهلوینی تکرار گتیرک کی، دلار 7 تومن اولسون. نئجه کی، موللا سیزه دئییر کی، بو دونیادا نئینک، آجلیغا دؤزون، او بیریسی دونیادا سیز جنتده یاخشی یئییب ایچه‌جکسینیز. همین فیکیردیر. ساده‌جه بیریسی کراوات ووروبدور، ائله بیلمه‌یین او موللا دئییل. سیزه خیال ساتیرلار. او اینسان کی، گلیر سیزه دئییر کی، پهلوی زامانیندا دلار 7 ایدی، گلین تکرار پهلوی زامانینا دؤنک. بو حتی بیلمیر کی، اؤنوموزده‌کی 10، 20 ایل ایچریسینده پوللار دیجیتال اولاجاق. دلار قالسا دا دیجیتال شکلینده‌دیر. بوگونکو دونیا اولمایاجاق. یاپای ذکا اورتایا چیخیب. دونیا دییشیر. Self-drive وار، روبوتلار وار، quantum computing وار. بیر چوخ دییشیم اولاجاق دونیادا. آدام گلیر، سیزی ایسته‌ییر گئری‌یه آپارا کی، دلار 7 تومن اولاجاق. و بونو اونوتمایاق کی، گئریده قالمیش میللتلر، خیاللارلا یاشایان میللتلر آج قالارلار. بیز گرک گله‌جه‌یی دوشونک، کئچمیشی یوخ. بونلار ایسته‌ییرلر سیزی کئچمیشه گؤتوره‌لر. و اونوتمامالی‌ییق کی، گله‌جه‌یین انشاسی بیزیم بوگون آتدیغیمیز آددیملاردان کئچر. بیز بوگون نه ائتسک، او بیزیم گله‌جه‌ییمیزی انشا ائده‌جک. و اونون تک یولو وار: دموکراسی و اؤز مقدراتینی تعیین ائتمک. بونلار بیزیم گله‌جه‌ییمیزی گارانتی ائله‌یه‌جک.